پیارے دوستو، اڄ کافی ݙینہہ دے بعد چٹکا نکھتا کھڑے، موسم زبردست تھیا کھڑے اور دسمبر دا مہینہ تہاکوں پتہ ہے ٻہوں ہی سرد ہوندے، ٻہوں ہی سردی ہوندی ہے۔ اتھاں سردی اتنی ہے کہ سردی دی شدت ٻہوں زیادہ ہے۔ کجھ ݙینہواراں، کجھ ݙینہہ اتنا ہن کہ دھند رہ ڳئی ہے، دھندل اتنی رہ ڳئی ہے کہ حد نگاہ صفر ہے۔ صبح سویرے کوئی سفر نہ کر سڳدا، سواریاں آلے سفر نہ کر سڳدے ہن، اتنی دھند ہوندی ہے۔ تے کافی ݙینہہ دے بعد اڄ جیڑھا نا موسم چٹکا نکھتے اور موسم جیڑھا خوشگوار تھیا کھڑے، لوگ خوش ہن، موسم کوں انجوائے کریندے پن۔ اے اڄ نیو سٹی میں اے ویڈیو بݨایا۔ صدیق بلوچ تے تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل۔ دوستو، امید کریندا سارے دوست بخیر و عافیت نال ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں ہمیشہ خوش رکھے، سلامت رہو۔ پیارے دوستو، اڄ میں ایں وقت موجود ہاں چوٹی زیریں نیو سٹی دے وچ اور میں ڄلدا پیاں۔ اڄ ہے سردار اویس لغاری دے بیٹے سردار عمار اویس لغاری دے شادی ولیمہ ہے اور میں ٻاہر ٻاہر جیڑھا نا تہاکوں ویڈیو کلپ ݙکھلیساں کہ کتنا گاݙیاں آ چکے ہن، کتنی رش ہے، کتنا لوگ ہن۔ ٻاہر ٻاہر میں تہاکوں ویڈیو کلپ ݙکھلیساں تے تساں جڑے رہسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں ہمیشہ خوش رکھے۔ دوستو، جیڑھے دوستاں میرے یوٹیوب چینل کوں اڄاں تک سبسکرائب نہیں کیتا تو انہیں دوستاں کنے ریکویسٹ ہے کہ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو۔ باقی اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں ہمیشہ خوش رکھے، سلامت رہو۔ پیارے دوستو، میں ایں ٹائم ہݨ پہنچ چکا ہاں اتھاں سابق صدر پاکستان چیف سردار فاروق احمد خان لغاری مرحوم دے پوتے چیف سردار جمال خان لغاری دے بھتریجے، سابق وزیر بلدیات سردار اویس احمد خان لغاری دے فرزند سردار عمار امان دی شادی ہے۔ اور اڄ تساں ݙیکھ گھنو تو تساں اندازہ لا سڳدے وے کہ کتنے لوگیں اتھاں شرکت کیتی ہے۔ اے ٻاہر ٻاہر دا جیڑھا نا نظارہ ہے، ٻاہر جیڑھا نا اندر تے جیڑھا پنڈال اچ تے ٻیا ماحول ہوسی، لیکن میں تہاکوں پہلے آکھیا کہ ٻاہر دا جیڑھا پنڈال کنے ٻاہر اے گاݙیاں، کتنی گاݙیاں ہن، کتنا موٹر سائیکل ہن، کتنا کاراں ہن، ایں حوالے نال میں تہاکوں ویڈیو کلپ بݨا کے ݙکھلینداں کہ تساں اندازہ لاؤ۔ ݙیکھو، اے پنڈال ٻاہر بھریا کھڑے، گاݙیاں ہی گاݙیاں ہن، جیویں ہک وݙے شو روم ہوندے نا، کراچی لاہور ونڄو نا، اتھاں شو روم ہے کنے ٻاہر تساں نظارہ جو ݙیکھو، ایویں گاݙیاں کھڑن، شو روم بھرے کھڑے ہوندن۔ ایویں ہی اتھاں اڄ ساݙے چوٹی زیریں اے سیم نالے دے پرو جیڑھا مموری موڑ دے اورو اے جی فیکٹری ہے، کاٹن فیکٹری، تے اتھاں ہی اتھاں شادی دا پنڈال ہا، شادی ماحول ہا۔ اور اتھاں ہݨ اے ٹائم جیڑھا نا لوگ جیڑھا نا شادی ولیمہ بھگتا کے واپس ولے ویندن۔ اتنا سواریاں ہن، اتنا لوگیں، مقامی لوگیں جیڑھی عزت بخشی ہے سردار اویس احمد خان لغاری کوں، جنہیں جنہیں کوں کانڈھا ݙتے سی۔ باقی تے ویسے تہاکوں پتہ ہے، کانڈھا تے جیڑھا نا کارڈ تے ہک بندے دا ناں لکھیا ہوا، او ہک ہک بندہ آئے۔ اگر اے چیز نہ لکھیا پیا ہویا تو کافی لوگ آون ہا، کافی لوگ جیڑھا نا اتھاں انجوائے کرن ہا۔ تساں اندازہ لا گھدے، ویڈیو تہاکوں اڄ دی پسند آئی۔ اے اندازہ تساں سارے دوستیں لا گھدے کہ مقامی لوگیں نے جیڑھا نا سردار اویس لغاری کوں عزت بخشی ہے اور اوندی شادی تے آ کے، اوندے پتر دی شادی تے آ کے شرکت کیتی نے اور اوندے شادی سہائے نے، جیویں ساݙے سرائیکی۔